ولكم نصف ما ترك أزواجكم إن لم يكن لهن ولد، فإن كان لهن ولد فلكم الربع مما تركن من بعد وصية يوصين بها أو دين، ولهن الربع مما تركتم إن لم يكن لكم ولد، فإن كان لكم ولد فلهن الثمن مما تركتم من بعد وصية توصون بها أو دين، وإن كان رجل يورث كلالة أو امرأة وله أخ أو أخت فلكل واحد منهما السدس، فإن كانوا أكثر من ذلك فهم شركاء في الثلث من بعد وصية يوصى بها أو دين غير مضار، وصية من الله، والله عليم حليم۔ و پہ شما نیم انت ہرچی کہ ویل کتگ شمئے جنیناں، اگاں آیاں چک نیست۔ نی اگاں آیاں چک ہست، گڑا پہ شما چارکیں آیانی ویل کتگیں مال ءِ تہا چہ ہما وصیت ءَ رند کہ آیاں کتگ یا چہ وامانی درریچگ ءَ رند۔ مردیں چکانی نیستیا مردیں چکانی چک بزاں نماسگ ہوں چک ءِ جاگہ ءَ دارنت۔ ایشی سرا عالمانی اجماع انت۔ تفسیر ابن کثیر۔ و پہ جنینا چارک انت ہرچی کہ شما مردین ویل بکنئے اگاں شمارا چک نیست۔ جنین یکے ببی یا گیشتر بباں، اگاں آیاں چک نہ بیت، گڑا مرد ءِ مال چار راہ کنگ ببی و ہمے یکیں چارک دراہیں جنینانی تہا برابر بہر کنگ ببی۔ بزاں ہر جنینا دیرا دیرا چارک بہر نہ بی، ایشی سرا اجماع انت۔ فتح القدیر۔ نی اگاں شمارا چک ہست، گڑا پہ جنیناں ہشتکیں چہ ہما مالا کہ شما ای ویل کنیت، چہ ہما وصیتا رند کہ شما ای کنیت یا چہ وامانی ادا کنگا رند۔ ہشتک ہوں ہمے وڑا بہر بی، اگاں جنین یکے ببی یا گیشتر ببنت، درستانی ہما ہشتکیں وہدے کہ آیاں چک بی۔ و اگاں مرد و جنین کہ آئی میراث زیرگ بیت بنڈے بی، چہ کلالہ ہما میت بزاں مروک مرادیں کہ آئیا نہ پت و پیرک ہست و نہ چک و نماسگ۔ و آئیا یک براتے یا یک گہارے بی۔ ادا ہما برات یا گہار مرادیں کہ آ چہ پتا مروک ءِ گہار یا برات نہ ایں، بلے چہ ماتا یکاں۔ امام قرطبی گوشی، ایشی سرا اجماع ایں۔ تفسیر قرطبی۔ اے ہما جاگہ انت کہ ادا مردین و جنین ءِ بہر برابراں۔ گڑا ہر یکیا چہ آ دوئیناں ششکے رسیت و اگاں آ چہ اشیا گیش بتاں، گڑا آ ہور بنت سے یک ءِ تہا۔ بزاں اگاں برات و گہار چہ یکیا گیش بتاں، گڑا آ درستانی تہا مال ءِ سے یک برابر بہر کنگ بی و ادا مردین و جنین ءِ بہر برابریں۔ ہما برات کہ چہ ماتا مروک ءِ براتاں و چہ پتا جدایاں، اے لہتے چیزانی تہا چہ ایدگہ وارثاں جدایاں۔ اے ایوکا چہ مات ءِ سببا وارث جوڑ باں، یکے۔ دومی، اشانی جنین و مردین بہر ءِ تہا برابر شریداراں، ایدگہ دراہیں جاگہاں مردین ءِ ونڈ گیشتریں۔ سیمی، اے ہما وہدا وارث باں کہ مروک کلالہ بزاں بنڈے بہ بی۔ ایوکا پت و پیرکے یا چک و نماسگانی ہست و حیاتیا اے وارث نہ باں۔ چارمی، اشانی مردین و جنین ستر باز بہ باں، آیاں چہ مال ءِ سے یک ءَ گیشتر بہر نہ رسی۔ چہ ہما وصیت ءَ رند کہ آ کنگ بیت یا وامانی در ریچگ ءَ رند، وہدے کہ دگراں نقصان مہ دنت۔ بزاں وصیت کنوک ءَ باید انت کہ آ چشیں وصیت مہ کن کہ چہ آ وصیت ءَ وارثاں نقصان بہ رسی۔ و اگاں یکے چشیں وصیتے بہ کن، گڑا آئی ءِ وصیت ہچ حساب نہ بی و آئی سرا عمل کنگ نہ بی۔ زانگ لوٹیت کہ چہ سے یک ءَ گیشتر وصیت جائز نہ انت۔ اے اللہ ءِ حکم انت و اللہ جوانیں زانوکے و مزنیں اوپار کشے۔ تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم۔ اے اللہ ءِ گیشینتگیں حداں۔ ہر کس کہ اللہ ءِ رندگیری ءَ بکنت و آئی ءِ رسول ءِ، آ بارت آئی ءَ باگانی تہا کہ رمبنت چہ آیانی چیرا جو، ابد مان بنت آئی ءِ تہا، ہمش انت مزنیں کامیابی۔